پروردگاری کریم ملک جن جہان جن گلن کر دے حفاظت خدایا بے قات روشت رفاقت خدایا یپر نیرو تپر نیرو دستگیری کری خدایا علم شیری ادب شیری پروردگارا سچی عیان کوتہ بے روزگار سوچ من جن پڑھت لیکھت حضرت رحمت درواز یاد خدایا از سوزت ریز کش روزگارش برا خدایا یمن شدن ہند پاس سوزت میانیس تنگس کنیس گاش فاروق آمدس روپ ریز روزگار پروردگارا یم نو نحال بچی میں بروٹ کانا خدایا تذرا ہو خدایا خوشحال تھا ہو خدایا یهیدن وستاد انتحاب دیون بحار علم بحار خدایا یهیدی پاس هاو اس کلاکار انتبار پروردگاری کریما خصوصی چیز محقت بنا مشی گریبی مز پردوم فاروق احمد جشی سوری ایان خدایا مشی موضوعی کرمت میانی گرواجی هکمی گرواجی تبیسا میانی لحظواجی دیا سا تایی می آیی سوی آسا سوی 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 ایک کوش سا سوی سا سا می آیی زارا ایک کوش سا نا سا می آیی دوم دوبرا آیی سا اوس کتن کرنی گا سا دانی مننے گا سا مگر سو لڑکو پڑھنو وارکار وارکار واتنو وار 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 موزی مشکت کر کر ایجی جیجن کرنو مگر سو خدا سو زوری ایسو روزگار میں خدا یا گست بوجت سار نکل جہان کے بیجت روزگار پروردگاری کریم یہ میں بروٹ کا نمت چھو حید بہا اے میانی خدای آج گئیم دہ وری تمیز گھر واجی جنت گائی اٹھا تو کیوں ہوئی چھو ودان خدا ودان نا چھوس کیا نا چھو خوشی مچھو زبن چھو پڑھتا وارکار سوار دو پرکھا کیا شاید مانا ٹی ٹی پی ٹی کہتا ہوں مستا شاید مانا انجینئرنگ ہاں انجینئرنگ انجینئرنگ ٹریننگ انجینئر ٹریننگ کرنو ہاں شاباش آز گسی سم ہوئے جنت گائری آسی سب شوار کر چون بہار کوتا ٹھیک گیا جنات آوت نمی کنیٹ پر گی ان میں زیانس مزی ہوس کیا پر اسے مین کت سو اے کتا رہے گوڑے میں نہ تھوئی چھے میں نہ تھوئی چھے میں گا نہ تھوئی چھے مشی چھے مول تا مول چھے یو آسی یو آسا اسے حق پر اچس بچس اروت ماحول دیو یہ پڑھنا ون لیکھنا ون یہ شو مالیس مالی حق تو فرض انسو بیس راگی انسو سبحانت گاسون انس پانیس بچس سویت انس کیا چار چھو بادتا بہم سویت دی یہ پڑھنا ہوں میں ساتھ سے پڑھ رہا ہوں سران دام کروں سکول اس لائک پہ تھا یہ سے محنت کیا سو اس میں حق یہ آنکھ مول کری چاہاں کرو تبھی خود زیادی میں مگر پرگی نہ تو تم نے کوئی نہیں اے گوبری آنکھ کا تھا بھنے وہ ہے بھنے کا وہ ہے بھنے جائے کا یہ چیز پیش چیز سوئس لگے انصاف کروں مطلب میں پر نوکس غریبی مز اسس کر دی وفاداری دانداری ایمانداری یم دانداری ایمانداری کریں اس چھو خدای خوشت رو ہے جنسی یہ ڈانٹیا یل سو واقوائی بھی بوئی جاس کل ہی سو کیا اتا ہم یہاں جو گو بھی ہے خدایی چھے انشاءاللہ رحمان وہ سو وقت نزدیک آز نو پگانی کل کیا تو وائی تو ضرور تکانچی نیشو بھمیر اس چھو خدای انو انو
انا تايزامين بكره وهاجي ترى اه بالكل اي وايدي كازي وايدي مگر مي كيا شي جلدي خان دار كار رس اه بول بولاينا ما حچ گون ما تو دش اه حضرت شاهنشاه كشمير جناب حضرت بادشاه سلطان بگن نو یت پنی حضرت امیر اسد اصلای کور نوز میانی خدای اخ سلطان کریز روزگار خیر بل سلطان مینوز گلاس بل سلطان راتم نشانا یت با آرام حنا کرا ہے بو کوتا خوش گسا ہے ا اصلای کور اصل کور چگڑ دش میانی خاطر واریا رود کور واریا رود ا بابا نے گوبیا اکھ سوچ پن نہ جا جلدی شے أجلس كارماجي شوم يلمس كارماجي يلمس كارماجي يا بشر غير مطلق يوحي عقم هن يوحي أتا بشر مولود أنجليزي خلاص ترنج تنجي كاتل سدر يا مايمس باشا لاي فيضا بد وايف تي دو سوٹ فيضا بد بوٹ تي دو مالي فيضا بد بوٹ بلکل بلکل أخير كتل سنة بلکل بلکل كارماجي كاري سبو ضرور آمان آز کس کی ناشت میون غریب گھر میں تو تکا چل جی نندرا میں تو ڈار سو بس کر ملاقات ہے اے اس یہ تھوئی کتر سا من سامان سے کیا کر سو ہمارا ام طارق سو بس فاروق سو فاروق سو بس نام شن یاد میں تو فاروق سو بس کی خوشائم جان پامت لڑکی ہنا میں تو یہ یاد کر اس مز کر سٹی او تو چت کر آرام رس بو سو بونے چاسی میں کاسی یاد ہاں نا بنو وشتا بمانا يا أخا بزن چوسنو كواري مول مگر ام ساري كوار شمي آنه كوار تاپو اگر بپانا گھری بوشوس بزن چنو اسو خال يتن تا کاس چتر آموت آنه زار ام اس كواري كاري بي دلی جن رسس قادر بجي اسو تا يي يسان بازن سلام سلام يي اللہ تعالى سبقس بجي يي يسان پرور دگار بوشن خطر بوشن بجا بوشن کرن بجا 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 لا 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 لا
أنا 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 أقول لك أنا أقول لك أنا أقول كاسان كايس؟ أنا أقول لك أنا أقول لك أنا
شاهي نظام چه چلان يتمز غريبان يوان لدبون کرن استحصال يوان کرن نانا اسنس پانم پان بدلاون پايز اصل سوش تاون اچھا چه بدلا مگر بو بدلا ہی نکی بو چاپیٹ واس تمہیں امید چه بدلی اف یوتا بو بدلی واس مگر بدلی واس زمان وشد اچھا چه بدلی واس چه بوز آخ کات مرین اچھا تل چه بدلی واس سوی بیا محترم سکینا جی السلام علیکم کیا سا چھے مہراز زندار مے گژھہ معافی دین تکیاز بشو زندگی ہندس اہم ترین موڑس پہ یہ چیٹ سوزان تو چھم پتہ زی یہ چیٹ یہ کم سا ان پڑھن چھ لیکھن ایم سا زن ٹینڈ کھاو اوس مت یمہ چیٹ سۭتۍ ہسا گژھہ تۄہہ مشکلات مگر مے چھ پتہ
خبر تُہۍ ہیٚکوا برداشت کٔرِتھ نہ حظ تُہۍ نہ چھُو وَننٕے ہے یَتھ منٛز ہسا چھُے صاف صاف لیٖکھِتھ ہے یَتھ منٛز چھُو صاف صاف لیٖکھِتھ یہِ لٔڑکہٕ چھُو نہٕ مُتوٲنی رِشتہٕ کرنہٕ خٲطرٕ کیٚنٛہہ أمِس چھُ ترٛیش دامہ چسا ترٛیش دامہ